سلام كما يتهلو كوراتي كما يلهم ازي كاب زيرو جميرنا فوتوشوب جرافيكس حدا بحدا نمهارلو ملو كورس كالاي فيديو يم قطانا وتمرتنا ناخد نز فيديو حدش تزخونكم دما اكاونتي سبسكرايب بمقبار جمربو حراين بار انا يمي بروموشني زحلفه بزعبا فوتوشوب مننتنا فوتوشوب كما يكفيتنا ايميج كما ينأتو يلون تنايو ايميج كما يسيف نقبر رينا نيرنا فوتوشوب حدا بحدا كتمهار دوليهم ناي قدم هذيك فيديو كيراكم نابزي مصاخم انتليهم مجمريا اسو خطريو كحبركم بقليلو كورس اب زلولو بلاي ليست كترخوا تخوليهم مالتي بمقصال نابلاي لما انتي تمرتنا كناتو خلنا لومي ناي فوتوشوب انترفيس كنفالطينا ناي فوتوشوب ورك سبيسات كنرينا بانلات كمي مانج كمن نقبر بدنب غيرنا كنرينا بتوسخي امينو بار زلو ايتمز ابصرحهم زحزوهم اوبشنات وي زرزرات اوفر اول تاي يمسلو لبل كنرينا سناي مكتال خنولكم هشي كا فوتوشوب انترفيس نجمر ابز حلفه كاب زرعنايو نيو دوكيمنت كرييت بمغبار كنجمر نابنت A4 نطقم كاو ابزي سمنهابو ماشي ورك سبيس الى لهون ابنت orientation level landscape نغورو create منالوات فوتوشوب نمجمرا غيزه زخفت سب نزي انترفيس كره خالو كربش خاليو وي كعا تماهيرو ليبصحو بصح وسبسب للو كموس لي خاليو هذي بزح غيزه اب بزح سب يغاطميو نمعلي نعرسو مجمرا كره خالو كمو خوينو ترايني نيرو مالتي بزحات نغرات غنا كياتنا بدغ هنريوم كلنا بطعم يكبرتن وسبسب زولن موسيلوم كراينا يخوليوم كوين غن حدا بحدا ستيب باي ستيب بدن بغيرنا تتماهرنايو بطعمي اكاويدنا كم زنبرنا ازيو قليل مخانونين ينردا بزخونه فوتوشوب كفيتنا انترفيس كنرا خلنا بتقلالا ناي فوتوشوب انترفيس اب حموش مقيلنا كنريو نخلينا مالتي قدماي اما خلن نرخو دوكيمنت ويندو يو كالاي بصقام قط نرخو تولبار سالساي ابلعلي صقعي نرخو مينو بار راعي كاو تحتي نرخو اوبشن بار يو مجرشا حامشاي بستقኝ ዘሎ بانالس يوم حدا بحدا نريوم هنا بمجمريا ازيا قدميت نرخو دوكيمنت ويندو يبال زخفتنا يو دوكيمنت وي دما مسلي نريالو بتقلالا ديزايننا نسرحلو زي صعدا ورقات دما كانفاس يبال دوكيمنتنا كرييت بالغورنا يعقن زعرفلو كفاليو كاو صعدا كفال زي وصاي زلو ماننياو ነገር ስዕሊ ይኹን ጽሑፍ ይኹን ዋላ ሼፕ ይኹን ይድባው سيف جيرنا ولا ونتناقمطو من ما يراي مالتي ابز حلف كنمهار كلنا بدن بغيركم استوعبكم داند ندهر دانيركم كنكم حدا ጥያቄ ጥيون يهم تايسو ازي صعدا خفال زي ارت بورد يبال إلنا يونيرنا هزغا كانفاس نلنا نزي حتوزي ملسي زخون افالا لايم كانفاس زبال ارت بورد زل اوبشن تشيك كي جبرنا نورمال كريت جيرنا نخفتو ورك سبيس نتون ارت بورد دما بانصارو ارت بورد زل اوبشن تشيك جيرنا وي كليك جيرنا نخفتو وي كفيتنا نرخو نايدي ديزاين اريا يو نامنت نز دوكيمنت كخفت كلهو ارت بورد زبال كاينه اخوي سلازي بنورمال كانفاس يلسرح له مالتي ግን ካል ዶክመንት ارت بورد تشيك بمغبار نخفت مو افالا لاين رأيه نيو فايل سمو ورك سبيس 2 ولا كاو كم سهالنا يو ارت بورد دبل تشيك نغبر كريت ريهم او كورنا عكبابي ارت بورد حدا وي ارت بورد وارد يلو امصيلنالو ስለዚህ እዚ ኖርማል ካንቫስ ዘይኮነስ ارت بورد يو ይለናሉ
ازي كانفاس زفلو يلوانا نجر تدليو أحد دوكمنت وشتي كال بورد وي كال ارت بورد وي ديزاين نسرح الورقات مخفات وي موسخ كم نخليو نامنت ازي ارت بورد 1 يبلنا له توسخي كالوت ارت بورد اد تغيره كم زيرو ارت بورد 2 يلو يخفتنا مالتي ازي كم ايون تيلنا هذه حسبنا خي مقاقد القصالي ارت بورد تول كنوصح خلنا سلنريو وي سلنمهارو نشغرا just especially يا ارت بورد نا كانفاس افلالاي نمراي لاكل طرحيه لاوزيوتيكم سلازي نزي عطينا كنابز نورنا ينملس እዚ ክፍል እዚ ዶክመንት ዊንዶው ይባሃል ናይ ዲዛይን እና ኤሪያ ድማ ካንቫስ ይባሃል ዲዛይን ንሰርሐሉ ካንቫስ ቪው ምዕባይ ኮነ ምንአስ ንኽእሊና ዙም ኢን እና ዙም አውት ላብልና ማለት እዩ ዙም ኢን ከመይና ንገብሮ ኣብ ኪቦርድና አልት ብምስቃጥ ማውዝና ስክሮል አፕ ክንገብር ከለና ዙም ኢን ይገብርልና ስክሮል ዳውን ክንገብር ከለና ድማ ዙም አውት ናኾነ ይኸድ ማለት እዩ ግልጽን ምግባር ኢሜጅ ወይ ምስለ እቲና ንራ ሓደ ስእሊ ድራግ ኤንድ ድሮፕ ገይረ አትየለኹ እሺ አልት ሒዘ ስክሮል አፕ እንትገብር ከምዚ ይቀር ማለት እዩ ስክሮል ዳውን ክገብር ከለኹ ድማ ቪው ናቀነሰ ይኸይድ ማለት እዩ ኣብዚ ክትሕዝኑ ዝገድ ዘለኩም እዚ ነገር ምስ ሳይዝ ምዕባይ ኮነ ምንአስ ደራኸብ ይብሉን ንዶልዮ ፓርቲ ወይ ናይቲ ስእሊ ብደንብ ንኽረአየና እናቅርበሉን ነርሕቀሉን ዳአምበር ናይ ዶክመንት ሳይዝ ምንአስ ኮነ ምዕባይ አይ ናይ ዶክመንት ሳይዝ አይቀየሪ ማለት እዩ ሳይዙ ምዕባይ ኮነ ምንአስ አይቀየሪ ካብዚ ወፃኢ ኪቦርድና بكنترول بلاس نا كنترول ماينس ناقبرنا مغرابن مرحقن نخلينا كنترول بلاس كنقبر كلنا كمزي زوم إني خون كنترول ماينس كنقبر كلنا دما كمزي زومو ناقن نسي خيد وي زومو نارحق خيد مالتيو ماك تتقمتو كا ابل بي سي تتقمتو خنكم كنترول اب ليفل كوماند ليفل تتقمو زوم إن وي زوم أوت جيرنا كاو ناو نورو كنملسو مالت بناي دوكمنت ويندو لك فيت كنغورو ندحر دالينا بقليلو أو كيبوردنا كنترول بلاس 0 جيرنا ناب زنورو مملاس نخلينا مالتيو بتاع معرف مس دوكمنت ويندو زنبرنا ودينا لنا ناب تصل ناب فوتوشوب انترفيس لوك سيكشن كنكت كلنا بزعام جت زلوا وي بزعام جت نرخو نخلنا زدنا جتنا زولنا يمالتيو تولبار لبل ينا خنكيد زي تولبار بالطعمي وساننا ببزحي نتقاملو ناي فوتوشوب انترفيس بارتيو لديزاين نخونا إديتينج نتقاملهم تولات أوزي تدرديرهم ينا نرخوهم ازو تلبار مالت حادة سعالي او حوتو سبسيبو زغمتالو ويزحزولو بوكو سيلنا هنوصد نخلينا ازي كم تريو لهم نا حادة مسمر ويكعا حادة اوبشنيو تدردير للو بحادة مسمر يمللو كاوزي اوزي زلا كرسر تطعيمكم بخلتا مسمر مقبار تخليهم التحال تدبغا تلبار المركا مالتيو እሺ ነገር ግን ናብ ባይ ዲፎልት ሁሉ ጊዜ እዚ ቱልባር በጸጋም ቦታ ሒዚና ንረኸቦ ዝደለናዩ ቦታ ወይ ናብ ካሊ ቦታ ክንቀይሮ ተደሊና ንኽእሊና ኣብ ላዕሊ ኣከባቢ መስመር ለአምሰሉ ኣብዚ ለሎ መስመር ማለት እዩ ዝተደርደሩ ኣለው ንዓቶም በመሐዝ ማውዝና ኸይለቀቀልና ማለት እዩ ናብ ደልናዩ ቦታ ቀይርና ኣፍቱል ደልናዩ ቦታ ምጽሓና ንሰዶ ወይ ከዓ ሰማያዊ ሃይላይት ምሰብረልና ንሰዶ ንኣብነት نابزي كنت قيرة تدلينا كم زيرنا وسيدنا سماوي هايلايت انت مثلا سماوي هايلايت انت مثلا نسودو مالتيو تدلينا ون او سكرين كم زيرنا ندحر ليش يشغرنا خوينو كم زيرنا نمطا نخلينا
ناب نور خنا ملسو تدلينا كم تلك كم تمجمريا لرأنا يمالتي بتن سرس حزنا كم زجرنا أما جرشة سمية هايلايت كنا خلو نملسو مالتيو تولبار بتغللا نزي مسل نيرو لا بلا أتصل نغد لو قلت سألها نكركلنا أبلع على تدرجرم لهم أوبشن باريوم أوبشن بار مالت لك مستمجمريا لرأنا تولبار تمثالي ويقع تهازنت تتحازنت اللوم تايم زيوم بينهم هذا اللي يكونوا جدا وسنت يوم جن كا لكاتهم تلبار لولا عندهم لرأنا يوم مالتيو لك ناتاتهم سيتينج ويكع ناتاتهم اوبشن يوم مالتيو دوكمنتنا مساومتنا تلبار شكل أكبرنا خنرأ خلنا هاد اوبشن يرينا مالتي لمثالي عمد لا أكبرنا لنا خاينا من كتكلنا إنه يعلم مستخاخلي ويكعنا إنه يعلم اوبشن مسرحي اللوم مالتيو كاو كتسيلان رهو مينو باريو مينو بار كنمل كلنا أو لعلي مجرشة لعلي تدرديرم نرخوهم يوم زيهم دوكمنتنا لمستراح طرح لي كونا ناي فوتوشوب انترفيسنا لمستخال كونا لمصبع لوسخت اللي لموسخ نتقم لهم ايتمز لحاجه يمالتيو مين بار كنرغلنا خم مجمريا سلا فايل ترينا لمثالي بزعبا فايل بزعبا فوتو خمي جرنا ات كمي جرنا سيف نغبر كوتاس زموزنيو بمولهم سلا نايزي سوفتوير انترفيس ويكا سلا ناي فوتوشوب انترفيس بدن بيرينا اديت كنول كلنا خا اديت بزعبا اديت للو سلا ايميجنا سلا دوكمنتنا كل نجر زرزر بيلو لرينا مالتيو ايميج كنول كلنا كام مود جميرو ادجست نغورلو حدا سئلنا كلر نستخخللو ادجست نغورلو سايز نستخخللو روتيشن مقيار نغايرلو ايتمات او استدرديرم نرخوم مالتيو كاو لاير كنول كلنا لاير نوعلو وساني كورس لو يغن لاير مالت نحدا دوكمنت وساني بوتا ايو لاير نسفح سلالهونه اسو او نوعلو كنرينا كوتاس لاير مالت حدا دوكمنتنا اشكاب حد لقتنا يوم لاغمطلناي ناي مستخخليهم اوزي لاير ايتمز لاغمطلنا لله مالتيو هامز لالنا كلهم كنريهم كلنا مالتيو حد تايب مالت بانلز نا كابان بانلز مستخخاله جميرنا اشكاب ابديت نغورلو لايراتنا وي تكستاتنا ابديت نغورلو سيلكت مالت سيلكت تولات كنرخلنا دحراي نريهم وينا سيلكت مالت جن تول ويكع ايميج ويكع صحف سيلكت غيرنا لا دس لنا ننقصاصلنا نستخخللو اي مالتي بكلر كوني خليو وي فوكس كوني خليو 3D اي من فلتر ليفل فلتر لخلنا حد شهونه بيتا فلتر فوتوتاتنا يهونو دوكمنتاتنا يهونو نمالخالو نصبابقالو ايو كاو قصيللو 3D يو 3D بطعمي وساني نغاري نيرو صحفاتنا وي فوتوتاتنا ب3D بمغير دس للفلترات هو اللي نيرو كاكتشي 21 جمير جن بعلو ادوبي ناي 3D لنبره زيهم كلهم كابطم وጭ ገይሮዎም እዩ كاكتشي 21 جميرو ادوبي سبستانس 3D ليفل سوفتوير افاليطو ازي 2D ጥራሕ ከም ልሰርሕ ገይሩ ከም ለወረ ከብጠም وጭ ገይሮዎም እዩ ስለዚህ በ2D ጥራሕና ንጥቀም ማለት እዩ ካብ ቆጽላን ረሆ ቪው ልብል ቪው ማለት ካብ دوكمنت ويندو ناتحيزو اقمامطو كل ነገር لستخاخلنا كاوخا ناي ايميج كنسرح خلنا حدا اكتيف لي يكونوا ايتمات وي نستخاخللو يمالتيو بصفيحو تولات كنرخ خلنا سلنريو كاو بلجنز بانل تاع مالتيو ازي ازحا ادوبي ليك نرخون خلينا تايغن اكسترا او سوفتوير ليلو كالت سوفتويرات لا غندا كاع مس فوتوشوب تحواوسم كسرحنا لهلو نرياليو حدش كالت سوفتويرات يوم كا ادوبي فوتوشوب وصاي للو سوفتويرات مسوم ماتش نغورلو بانليو وي باريو مالتيو سلازي ازي ازحا فوتوشوب سلالين رخو
بزح وساني ايكوني كاو ويندو يو ويندو عنتو هم تلولنايو ورك سبيس نستخاخللو لتحاو بانلات نوصلو انتنيو كاو قصيلنا ويندو كاورنا لا مጨረሻ نسغرو مالتا ايو بانل سلل ايو بانل مالت زيو انترفيس كفتلنا خلو بيمان اكبابي نرخوم تنانش ويندوت كلنا انا شي ويندوات ايوم ياو انا نو عالم لحظو سنترجات አለው لاير بانل አለው channel panel base panel አለው adjustment panel ስለሉ ዚም በሙሉም ፓነላት ይም ካርቢና ነው ጸምቴልና او ويندو اتينا رح كيكرنا او ويندو اتينا 3D panel تخوين 3D لسرح تخويننا 3D نولو adjustment ስለሉ ለምሳሌ እኔና ወዶ او ጎኑ رايت ለለው ቪው ለተገወሮ ይካ ለወጽ የማለት ለድሊና او زي اتينا رايت نغورو ليدلينا خا او زي اتينا نطفلو بوتا اي مالتي لك خمزي لخفت كنطفو تدلينا او زي اتينا نطفو نخلنا ግን ከ ከርሰረላትና ጎኒ ወይ ብታ እንትን ብዛ بزيا እንትን ገራን خلنا ሄድ ገራን خلينا ክንከፍተ ተደሊና خا رحو كيكدنا ولهلنا ذا ايتم من كاي مالتيو نطفو تدلنا طالينا كلوز مال رايت كليك غيرنا كلوز مال خلينا مالتيو እና እዚኦም ካልእታ ያለው ነነው ዓለም ለተቀመጠ ኦፕሽን ካለው ለምሳሌ ኤዲተም ንገውረሉ ነነው ዓሉ ሙሉ ኦፕሽን ተዘጋጀ ይልሎ እሱ አቤና ድረخو ዝ ፓነል እዚ አቤና ድረخو ቴልና ካ ናይ ዓሉ ተዘጋጀ ይሉ ፓነል ማለትዩ ኤዲቲንግ አው ንገውረሉ አይነት 3D ዲዩ graphics ዲዩ አውዚ አቴና ወርክ ስፔስ አቴና ለምሳሌ ውስታኝ ECCMS ነው ይላለው 3D graphics and web motion painting photography ብዙህ ነው እዚ ና ፓነላት አይነት ስለዚህ እዚ ለምሳሌ essentials ለለው ተስካዝን ተቆምና 3D ተሆይኑ 3D ኤዲት ለግብረና 50 አይነት ፓነል ይዘጋጀልና ካብስ ለ3D ቴሌኮይኑ ካሊ ወርክ ፕሌስ ሞሽን ተሆይኑ ለምሳሌ ሞሽን መስርሒ ቴምፕሌት ይዘጋጀልና ሞሽን ይስራሕ ዲዩ لكم تطيقون تغونيهم ماجم تيطيقكم تحالفكم ادوبي فوتوشوب فوتو مقانبر مهانيون تفلطو ግን ሞሽን ኩለኩም ከለው ታይ እንዴ ሞሽን ይሰርሕ ዲልኩም ተለጠየኩም አይተከታተሉልኩም ማለት ነው ለሐቆም ፎቶ መስርሒ እናን ተቀመሉ ግን ከ ሞሽን ንሰርሕ አውዚ በጣም አና እሽቶይ ሲምፕል ለሆኑ ሞሽናቲና ንሰርሕ ንኸልም በይ አበይቲ ሞሽናት ንሰርሕ አፍተር ኢፌክት አቲና እዩ እዚ ግን አና እሽቶይ ለሆኑ ሲምፕላት ለሆኑ ሞሽናት ንሰርሕ ንኸሊና ማለት እዩ ካው ፔይንቲንግ ተለና ና ፔይንቲንግ ፓነል ይዘጋጀልና እንደህሉ ሰኸሊ ባልና ሙሳኸ ንኸሊና ማለት እዩ بتوسخي انا احنا ابزانيو فوتو ወይ ካባነር ኤዲቲንግ እንገብር ንጥቀመሉ ዌብ ኤንድ ግራፊክስ ለቪዲዮ በአብዛኛው ንጥቀመሉ እንበይ ኩሎም መጥቀም ንኸሊና ህዝ ለምሳሌ አነ ዚኦም ወሲኸ ከምዝ ገራ ሐድሽ ፓነል ባዓለ መስራሕለ ይኸልየ ማለት እዩ ምክንያቱ ለፓነል አይርካኒ ተሐዋዊስኒ ደቢርኒ ይኩል ተቆይና ከምዝ ገራ ሐድሽ ስንትናት ላምጻሁ ዘውዝኛ ቦታ ላውዚ ቦታ ይገውሮ ኮታስ ሓደ ኾን ለይ ተደጋጋም ለጥቀመለም ጽፈፍ ለለ ቦታ ለምሳሌ ላየር ካውሰል ይደሊ ላየርና ቻናል በሓደ ገሪም ለኹ እዚለ አክፈ ሐጽብ ላቦልኩለ እንትን ከተቀመል ይኸልየ ማለት እዩ ስለዚህ ከም ደስ ለና ዛውዝኛ ከርሰራ ዚ አምጣቢልና እንድሕር ለክልተ ላይን እንድሕርያትና hamz ገርና ነክፈውን ነጽወን ንኸሊና ፓነልና ማለት እዩ ከምዝ ገርናውን እንድሕር ደሊና ላ ስክሪን hamz የምጽና ንጥቀም ንኸሊና ግን አድላይ የሆነ ይስወሳኔ የሆነ አብደሎ ገርና ወይ አጽርና ምጥቀም ንኸሊና ማለት ይካው ወርክ ስፔስ ኒው ወርክ ስፔስ ይልና እንደገና ሐድሽ ወርክ ስፔስ ለይ ነበረ ናዓልና ወርክ ስፔስ ነፈጠር ንኸልና ልክ አሁን ግራፊክስ ኤንድ ዌብ 3D ገለልልሎ ናይ ዓልና ሐድሽ ወርክ ስፔስ ሰሪሕና እንድሕርዳ ካውትል ወይ ሚኑ ወይ ኪቦርድ ሾርት ከተተቲናል ተነርና ዚኦም ክሊክ ገርና ቼክ ንገውሮም ክሊክ ንገውሮም ማለት እዩ ተለይልና ግን ወይ ሐድሽ ስለንኸፍትለና እዚህም هو العيد لنا مالتيو تيلوين الى كفيتኛው ሐድሽ ወርክ ስፔስ تيلوين الى لعلي ويندو اتينا نرخلنا ያው ወርክ ስፔስ ከልካሉ تيلوين الى لعلي መጽ ማለት እዩ ካው ምስተኻሊ ኸሊየ ባዓለ تيلوين الى መስከፈትኩ ከምዚ ለለ ዘውዝኞ ባዓለ አረንጅ ገረ ባዓለ በአቀማምጣ ላይ አውት ከስተኻክለሉ ይኸሊየ ማለት እዩ
كاو ديليت لنا فريلنا نطفو نخلنا ديليت ورك سبيس للنيو ديليت نقورا نخلينا مالتيو كاو بتوسخي حد ساعات إيدهم يعرفي هم زيرم زي لو زي قبرو زي كعلم أخل زي هم زي عندنا حد معه الوردو لاير لما أخلي أتي channel عندنا تول بار لو زي مسيو أما أخلي قبرو هم زي زق يبلو كاو تدليلا يطفو هم تحقق من نخلو أي درس السون قدي أي درس يو جن تدرس خامس ختاين جبر مالتيو مالت تول تجانا نقصب كام ولا أي قطعمكم مسخاتكم تقطعكم قلل بالولت مالتيو كرم هذه عدوية كفافة كنرى خلنا رينا النورنا هذا ويندو أتينا ريسيت تيلوين وي ريسيت ورك سبيس بتل ريس انتنسو بتل ورك سبيس شم ريسيت لنا كم زيرنا انت نقور مالتيو كاوزي ارنج لبل بعلهم تفلاسفلو بعلهم تمرامرلو ارنج ابزانياو لغبرو التفلاليو وانتنات دوكمنتات كنا اتخلنايو ازي لاخاتكم كدفلكم تيهم تشكور ومكرو ارنج مغبري وي قدم ساعتنا تحازيو مالتيو ازي لاخاتكم كدفلكم ندحر زرو لا نورات ملفوت لهم ذا مጨረሻ لا تطايمكم ملسوو بدنبي سلال تخاطاتلكم ني غني لي اسكا هذه لنبرنا تمرتي نزي مسن نيرو بحقي بزحات قطا لاوتل كنأتد لهم ساعات نيركم تخونيهم جن كاوتل كامنايتل تمرت بالعلينا لما عن ترينا اني انا مالتي مخنياتو سلا حدا سوفتوير انترفيس كير اخا دايركت لاوشت متاي مالت بلاي كارتا منقعز مالتيو سلازي قديتا زي كنري قدي لنايو እና እስኻትኩም ለ ደጋጊምኩም ረአይዎ ቻናልና ሰብስክራይብ ጎሮ እንድሕር ሓደሽ ኾንኩም ከዓ እዚ ደጋጊምኩም ረአይዎ ካው ሳልሳይ ክፋል ኣሎ ራብዓይ ክፋል ካምላና እስካብ ቤስት ግራፊክሰርስ እስካብ ትኾኑ ንቐጽሊና እስካብ ናይ መወዳእታ ጫፍ ናይ ግራፊክስ ክንበጽሕና ተኸታተሉ ሰብስክራይብ ጎሮ ላይክ ጎሮ ለይተረድኦኩም ወይ ከዓ ኣብ ኣማራይ ወይ فيديو بسترحي سحتات اندحرني اني ارمونيهم ويكعا التقاقهو ولي تردوكم نقرتليو ارموني كستخاخلية سسنا يناخم